عاشت كل القصبات تقريبا في سكيكدة ليلة بيضاء في اليومين الأولين من العيد، بعد أن شهدت إقبالا كبيرا من قبل المواطنين الذين فضل الكثير منهم قص أضاحيهم عند الجزار. عشان كبير قصاد تقليدي، احنا نقصوا بالشفره، لا منشار لا يديك لا يجيبك، تقصد تقليدي. الفرق بيناتهم؟ والله كاين اللي يحب المنشار على جال يقول لك البرات الشا العظام، بصح البرات الشا العظام كي يكون واحد يعرف يقص ما كان لا برات لا والو. أردنا معرفة طلبات الزبائن بخصوص طريقة القص، فقال الجزارون: يعني يا اخي، يعني كيما يقولوا لي كيما تعرف، وانا يعني والله يعني بالشيء اللي نعرف انا واحسن، بالشيء اللي نعرف انا واحسن، يعني أنا كيما علمونا جدودنا وابائنا ربي يرحمهم هذه. والله الطلبات تاع الناس كل واحد كيفاه، كاين اللي يشتي يقصها كل برمة طراف كبار، وكاين اللي يفصلها، خدموا له تاع الشوا وحدها، تاع جاري وحدها، تاع شخشوخه وحدها. إذا هي ظاهرة تدفع إليها نقص الخبرة والعتاد لدى الجميع، ومظهر من مظاهر بداية تغير بعض العادات التي تعد أحد الديكورات المهمة في عيد الأضحى.